مرحبا بك مثلا اسماء الزفلاون مرحبا سونا تصارات المغرب تيسنات مرحبا سونا تديانات بوساكي تديانات بوساكي مثلا مازالت نسوغا ري رافور نجي صفانا كا ذي كرا تكباني نجينا كرا في دوك لو نجي قدشن ذي دوني صف عندك لي رافور باش سواء يعني انا نزل فم بمدان يعني انا لي حالات دمست ورا ندونيت افريدا قد نهضروا في رافور كي تشوفها يوت كوبانيتنا يوت لورغانيزاسيون قناه ريبورتر سون فرونتيير وكي قدشن يعني انا نزل فان ينغمسن نزل فان لا بريس ديت مورا ندونيت صف هذا رافور في الجزائر ثاني وتناد الجزائر تسانديكيوت اللي حاله وكس فرحنا راي زرفان ينغمسن وصفرحنا رايمي تراس ديال الكلاسمون تشوف هكا راه الريبورتاسيون فرونتيرا تراس 136 غير 180 تموره اسكو سني قاعدان 334 يعني تنقص سنه التنقيضين دي كراف وراكي قلنا دي 2018 وتناد لورغانيزاسيون قالت الناس سكو سمي تفرني قاعدان تسلويت مورت 2014 سكو سني 100 تورا هناك حطاش الديباسمون يقدرون فين غمسنا كي نت مورتنا السد نغالا فورا فوراكي نغالا في رافورنا كي تشوفنا كيالاس لي زورغاسيون كي انترناسيونال وذا عند نغاليت مثلا ادنا وكرا ان غمسنا نت كنت مغنسنا في حاله الخدمه سن لي حاله زرفان سنه درا صح يمكن تقارنوا كي يعني ونتحاضر نارا زرفان خدام الخدمه عندي خدمنا كان غمسنا كي تاشين دي خدمه دي لي حاله اكس عفن سوتين يعني لي بوبليسيتين يعني ايصورديا دي الجان اللي ظنويه وقبل لك خلف انت رايا قلنا عند الكونترات مورتنا تخدم مشوار قراني يعني نزل فان تنغمزت مورتنا هناك هي ليبرتي ديكسبرسيون هنا ليبرتي دو لا بريس بارابور سوتات موراكي انتير موند يعني بالك نكوني نزوليت سواطاس وكذا انت مغليم كيدنا بوكاديك خلفن اعرف وراكي مثلا وقيت مغليين بوس قدنا قبل الشكا ادنا وكرا ينفقاون الحرمات نهضر في مسينا كذي اللي وكذا ان شاء الله مثلا حسنيت عماره وكذا غماسيل زير ثمانات مثلا فارس بتحوش وكذا هذا مغناس يعني نزار فم بومدان دي لو كذا سي الزير ثمانات حميد دراج وكي ذا مغناس الساتي هذه لو كذا ان شاء الله سيتي زيزو لو كذا مثلا كريم كبير وكي ذا نغماس دي ليبرتي دي لو كذا ان شاء الله ذا سي الزاير ثمانات قبل ما نقرش تمثل بوساكي لو كديت مثلا هذه نوكس يمكن نادي نوكل ناسا ذاك تقيمو كنا نختم ديوت الفيتي نا روبورتاج تقيم ديوت مثلا ناصره اسنسل ودنو على غور تسقموت إنغمسن بلا ثلاث ذي الرابول نزوج 2018 السفاغ يظلي غفين يعنان لحالان تللي ومسلايت للي نتغمسة ذي 180 نتمورة الجزائر تساد ذو قمضيق ويس 136 ذين رديف جنون لحالة تصعيف ذي الحرسي تسيدير يلاس ونغمس زايريان في غريغ نتمديلي ثاقي إنغمسن بلا ثلاث في كل تاقية ثلاد غف الحق ذي اللان ميال إنغمسن إيمي غطاس إيقغلين خسران تروحين نسن ذقو الناري ميلا نخدمن الوجف نسن ألا دغاذي ثمورا هي كرتراذ أن سوريا ثمورث الناغ سما العمالة لا تسوغال غير ذفير إيمي غاسكوسي عدان ثلاق مضيق وس 134 اسكوساكيان توليد غار 136 أياكيا ماشي دايني السوهامن ألا دغا مارا نحصو ذكوني مضبرون وذافو الناقض عن النفس أما غيث زرارين أما إيغميسن إثني خلفن ذي الراي جانا ويدي سنيكاثن نفوس سنيكاثن الشتاء ذو النار هكا انغلاف نتغمسا جمال كعوان يناد ذكيوث نتذاونيث يخدم ياكي إيمي تستقسان غاف ثللي ومسلاي ذي الجزائر ذاك انت مورثنا تقدر ثللي ومسلاي يفكا دمذيا عطاس بويذ إيدي كاثن دوك سلوين تمورث عبد العزيز بوتفليقه ذي تصور الكاريكاتور ويرنا ولاش وين اثني تحسفن تاقي ايتسللي نتغمسا غير جمال كعوان ذي الوقت يجي وياض ولان ذاك ولاش وكزمرنا ديني ثيذت ذي الجزائر تزرار نغض غميس على دغا اي نضرون دق النار نتسرثيث ذوين السروثن ترفع نال مرادية ذاك ولان اي سرثيين ونحصى ذا شو إدي ضراني محمد تمالت إكسيانا دي فضح كراق مضبران وذافو إيميت ونغا أسقوسي عدان الرافو لاقي غادي يرنو غالرافو لاثي عدان النظام اكتصنيف انت مورثنا ديما غير ثمورا ثين قورا ونتقدر راثي اللي ومسلايت اللي نتخمسا ذي زرفان بومدن اشكرك مثلا ناصر هذا داتورا ينفقون حرمدي نكد ساعه باش نقرض الشمس بوساكيه دي لي غادي فدوات مثلا
نوك ديك مثلا فارس بد حوش وكذا مغنز يعني نزل فان بومدانا دي نوك دي سيل زير سي فارس الزوف لاك من زوت مرحبا سيسي الزلف لك مثلا سليم الزلف اذا كنت ولا لاشين المغاربيين لما الميرتاق مثلا فارس مزوت كان يعني اولا مزوا فرار فراكي دينان يعني نقل سكوسي قاعدان الف نقل دي 134 ثم نقل 136 يعني هي اون ديغراداسيون يعني انا زرفان تغمسيت مورتنا وسورتو عرف وراكي اسم ثاني يعني سي 2014 يعني سي شكون سميك في الموندال الكاتري موندال مسبوط في اللقاء هي اون فيريتاب ديغراداسيون دي يعني زرفان تغمس اش داك الشيء دا مزوت دي راف ورا ماكي بون شاي دينا يمثنا سليم رابور كاين زرا باللي سي ديزون كي يخدم لو ان جي كي ريبورتر سان فرونتيير ديال الموند الكلي با 180 ولا نكون غير هذا الحال بزاف اني اون ريبوبليك لا ريبوبليك الجيريان ديموكراتيك بوبولار بيس هذيك الكلاسمون الفيرن اللي كيتقال لا روايه من مروت يعني نكوني ما يقارن كوني لا ديموكراسي تو يفناغ سموراني لا روايه يعني هذا الملك يحتمل ماشي البريزيدون الا الي بار لو بوبل نكوني اللي شاد الفيرسن ديال الكلاسمون يعني الجيران جوست كوتي سان كلاسين ديفيرنا اون بار با دو لا تونيزي عندي زاكي انا لا ديموكراسي اذا كلاسين 97 ما كانش تاقي 97 وي ما كانش تاقي نكون نتولات يعني يالاس نتولات سير التيران يالاس ماشي انا بيوي رابور كي بالك كونفيرمي بين نهضر نكون سي قداش نقدر فهم دان يالاس لا ليبرتي ديكسبريسيون زرا باللي ولاش اني اذا لانت مالغري فين قرنك فيفري قرنك سمرت الجزائر ولاش على ولاش بزاف لي جورناليست اللي عند الحق بارابور الى تركيا هذه كانت موراثيه معنا كل باقي يسمر في الجزائر في الجزائر ميم لا بريس لا ليبرتي ديكسبريسيون اي اورينتي تسمى سرا يجرنا من نتساوي في الزرا باللي اثناء السوا كيسخان تسبح بحمد النظام يوكل عايشين ما الا تفغنت شويه كونتر كان زي نقارن ناقص نتفن ليكونومي اجمل فارس تمثل تلقى ليكونومي ده ذاك دوغالا غورس كل هذا كيف كسر تمول تم نزوت في تمثيل تلقى دوغالا قم كانوا كذيه دوغالا مثلا حسنيت عماره الزول فلاكاسي حسن مرحبا سيسي السلام سليم السلام كاسي حسن ثمن زود كان اولا من زوف عرف ورا ماكي عرف ورا دينان يعني سورتو سي 2014 100 سوره هي اون ديغراداسيون سكوسني قاعدين على 134 ثورة نغال 136 افكاد كان لي زيكزامبل افكاد دو سينيسما ون ماس مرزوق تواتروك سايد شويه شي تور عندها دابري راف ورا كاينك تروح قرن وفاني ماس ديال الحبس خاطر خدمن الخدمه شتيني ثمن زود انك طول ضرب وراك Donc, tout ce qui provient de ces ONG, parfois je le vois, il n'est pas, ça veut dire une lecture objective, parce que il est sacré, c'est d'exactitude, il détient la vérité absolue. Parce que sur le terrain, il n'y a pas que moi qui le dis. Donc c'est une réalité. Tu peux dire ce que tu veux, tu peux utiliser ce que tu vois, mais après, sur la conscience innée, diffamer, tu as dit ce qui n'est pas vrai, tu n'as pas l'info exacte parce que la presse. C'est pas mais beaucoup plus la presse se plaint du manque d'accès à l'information. Parfois, tu vois des statistiques, l'accès en général à l'information. Mais quand tu as l'information, tu peux la publier. Je ne vois pas la menace, mais la pression sur ça. Donc là, c'est-à-dire l'expérience qu'on a avec certains articles, même sur le président de la République, on voit des caricatures, des articles. Je crois
سو بلون ولاش يعني ولا كاين هذيك رازكا يرفدنا الحبس هذا هو يعني مثلا حسنة عمارك شنو ولا ضرب ولا خاطر نتا بارامون كي قاريان ديغراداسيون 134 تو 136 انك سورتو ديال 2014 ميتسو لك اولا يعني كومام يان شونجمون بارابور على لا ليبرتي ديال تغامسكتشيني يعني تو اون اميليوراسيون اون ستاغناسيون ام كتقانونيه اون ديغراداسيون. Non, bon, je ne vois pas la dégradation. Est-ce qu'il y a une amélioration, Yannick Chine? Le journalisme s'exerce le plus normalement du monde. Il a les 2014, il a les 2009, il a les 2008. La situation du journaliste, par contre, oui, d'accord, il y a peut-être un autre volet qui est le volet crise économique et financière, qui a fait que certains journaux n'ont plus l'argent qu'ils avaient avant. Donc il y a une crise, soit les licenciements, l'année jamais donc il y a la crise économique telle qu'il est vécu même en France, en Espagne, un peu partout dans le monde avec l'avènement de l'Internet, donc il y a pratiquement des journaux qui se sont reconvertis en version online, يعني تفرنت تساوي l'Internet. Donc on général la tassi magnésienne, on général les moyens de bataille. Donc la version papier n'est pas. Donc il y a préparé le problème de la presse algérienne. C'est ça qui pose problème actuellement. C'est ça la vraie menace sur la presse en général. Donc l'Internet qui fait de la concurrence, qui a créé cette crise, qui a fait qu'il n'y a pas d'annonceur privé. Ou là, j'ai l'annonceur privé, la page Facebook, qui est le produit. Je peux le vulgariser. Je peux lui faire une promotion publicitaire sur Internet. Donc il y a une crise financière, une crise réelle. Que vit actuellement la presse nationale. Il faut trouver quand même un autre modèle. Il faut chercher un autre modèle pour exister, durer, pour bien. Donc c'est ça le problème. Mais si le livre Bawel, il me semble que il n'y a pas que mon témoignage. Le témoignage. Après, un journaliste qui ne veut pas écrire, qui n'a pas de courage d'écrire, un journaliste qui ne partage pas le truc, il y a des articles sur les institutions, sur les responsables politiques, sont limites, des caricatures. Donc, je ne vois pas, et encore, il y a la subjectivité peut-être de ce rapport-là, pourquoi l'Algérie s'est placée derrière le Maroc, là, c'est un autre problème. Donc, il y a parfois, on soupçonne de la tendance, il y a un rapport tendancieux. Parce qu'ils meurent le Maroc, là, on a تغلطوا سيسم الله رواع لا غلط تغلطوا شي تطوح même دي تاركيس ماشي سو ستيلو دي تاركيس تفرقوا باللي لا روا ديري ثنا لا رزقني مفاجئ حسن قم كانوا كذا سي حسن دينا عليك قم كانوا كذا قم كان سي حسن دينا عليك كذا مثلا فلس لا زيك مثلا حسن تعمر يعني اغفل مقارنه تغمس تموتنا انا نغمس تموتنا ماشي لا سونسور ماشي ليبرتي ديكسبرسيون خاطر هضرنا شو سنيوان قام شو سنيوان مي لاكس انفورماسيون بالك وكذا اغفل مقارنه شنو متولد تمسك تلقى لاكس انفورماسيون اسكو صافي بارتي دو لا سونسور من عند تونس انت جنرا لاكس انفورماسيون شنو طونك ميليتون دي دروا دلوم يكشم دي تمثال تاكي لا ليميت ليكسبرسيون لا ليبرتي ديكسبرسيون نا بالك لا تثبت نظام c'est que je dois حسني تعرف فقط je suis tout à fait d'accord نكوني تمسك لاتيديكس التي هي لا تزيد جوع روندومون باش فهم دوبوي الكاتريام موند شحال نتسايز عام كيما شحال لي جورنو يحبسان وغنخدم لها على خاطر اللي كانوا حسب الفينانسمون اكوز لا ليميت دي لي زانفورماسيون مكتظرين باللي شحال لي زيميسيون ديال لا تيليفزيون حبسان اون بليس يفهم تيليفزيون حبسان شحال لي زيميسيون حبسان خاطر اليفوك دي سوجي سونسيبل نقول لي الجزائر تظرين باللي عطات لي سوجي قلنا تتقارن رفع عنهم القلمانيزه خاطر تهضر حبسان تظرين باللي باغ اكزومبل كي سوا البريزيدون
الى قرار لا بريس تهضر في الناس البوست بريزيدونسيال الى لا بريس تهضر في الناس وين يسعى شويه الكره جد يهضر في الناس انا في توشين انا في كلاسين غتغلقن مثلا يا كيلكو جور الكونفيرونس اللي خدمنا فيه يحيى الجورناليست لا كيسيون كيلكو كي سونسيبل ماشي يحيى ديريكت يكلاسي الخبر لا في الخبر سي ان جورنال اوبوزون يعني وين لا نخالف يلسن ديرا توجور كانت غلطان لا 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 جورنال لا تلفزيون طبعا كي تقارن المارتيلون كي وصلنا نون فوق لا جوستيس هنا نونتر لا فوق لا جوستيس ديجا لا ليبرتي ديكسبريسيون ديجا دون لو سونس ان اذا حميد يا كيلكو افون ليجيسلاتيف du Sénat il a donné une note aux médias les porteurs des élections n'ont pas le droit de la presse. Partie de la dégradation, malgré la liberté d'expression, la liberté de la presse, mais la dégradation. حبسن ليميسيون كي حنا كي الناس مصطفى الكفافي حبسن الجزائريه ويكاند اللي نستعد نتولد شاك ويكاند لي زيميسيون كاين تولي يتهضروا اللي تساوي اللي تساوي يساعد اللي ديك مخالف اللي ديك سي كم كان تنافس كم كان كذا الصوت انا كونتريرمون ويداك اللي ويداك اللي صحاب الشتاء صحاب ويداك اللي تبع بحمد النظام السلطان ديه ويداك اللي ديالك لو فا تنكم سالين تفلو دي سيت كم كان كذا مثلا فارس سي حسن بالك يهضر ايت مسلك مثلا فارس لي بريسيون كيف لي ديتوريال يعني شو كتب الاورغانيزم كاين لا بريس باغ اكزومبل امكن شنو يعني البروبليم ام قران الانترنت وين نحقن يعني المونوبول لاين بي يكتك لي بوبليسيتي وميه هو يعني بالك وكذا قبل قران تنات هضرت فلاس ريبورتر سون فرونتيير تنات يعني تاكي ستا موان دو فار لا بريسيون اتفك لا بوبليسيتي ميه هو اتحفظ لا بوبليسيتي ميه هو وكيست اون بريسيون باش تراغمس بليف غادي يهضر شو سي وانا هذه وكذا في لا بوبليسيتي هذه وكذا صغلقن لي فانيسور ديالنا هذه وغال يعني انت بالك هذه فان فايت سي بريسيون سي فاسون باش هذا رزن لا ليبرتي دو ليكسبريسيون شد هذا ولا كاسي حسن وي هادشي لا سيدي وسلاكت دونك تمسلتاكي بون مونوبول لا ناب غير معنا صاروا فينا شاك فوا سؤال مسلتاكي بزاف كونترير امليه بالك صنوب لا بريس الجيريان كومون بالتفارض تظهر لي تيتر كي سون بلو فيرولون الكيدام ديالو هو التيتر كيلان بلو فيرولون يعني كيلان قصيح يعني اونيليسم ما تغرض اتشاكوازون هذا هو peut-être qu'on peut citer le journal arabophone qui est في الخبر. mais c'est الخبر c'est la publicité de l'État la net. لو كان السوق صار نتاجي يحس parce qu'il y a plus d'annonceurs, la situation l'internet a créé une véritable crise ماشي حاجه يتمرت لنا يعني شي حسن شي حاجه مثلا حسن اسمع حسن شات سؤالكم كل انا باقي نخدم الشغل سكني لا الحال سكر بوبليسيتي يعني كتابلمون غير لي جورناليزمك la NEP donne distribue donne sa publicité donne la publicité aux journaux et après quand il y a des journaux à un moment donné c'est des journaux qui ont refusé la NEP il y a un moment donné il y a que les journaux quand il y avait la publicité les couleurs des entreprises publiques, plutôt privées, des annonceurs privés, des journaux ont refusé la NEP. C'est à l'espace parce que la loi stipule que 20% du contenu du journal, la publicité va dépasser les 10%. Mais à l'heure actuelle, la presse, il y a un combat. Mais la presse, le journaliste, il mène un combat pour informer, pour l'idéal du journalisme. Ce combat peut être fait
avec l'engagement du journaliste lui-même. Donc il faut il croit à son métier, c'est un combat, il s'engage. Tu deviens un journaliste de luxe, du confort, à la quête du confort. Là, après, on ne peut plus parler du combat, du métier, de servir le métier, de se sacrifier pour le métier. Donc, c'est tout un truc à refaire, à revoir, pour que le métier avance. Même la question, par exemple, pour Ghorna, des reporters de guerre. Les Américains sont des journalistes, sont à l'Afghanistan, reporters de guerre, sont à des zones de conflit. Ils vont à la Syrie. Mais Ghorna, on n'a pas cette culture. Tu vois, قم كان حسن قم كان كذي حسن اسرع تم غنينا نقبضنا كريم كبير وكذا نغمس دي ليبرتي سيل زير تم نفسي كان مزجوف لك مرحبا سيسي الظلم سخاف الاول سخاف لك كان تم زود كان اعرف راجل لونج قال ريبورتاسيون فرونتيير نو نتولين يا اون ديغراداسيون بارابور على سكسني قاعدين سورتو دوبي 2014 ونظرا من حسنات عمرك قال اني ترى بورك اعرف راجل قراراتي دوت خطايا سي فري بتات لك المشاكل مي كومام يون ليبرتي ديكسبرسيون يمدن قرن تشو سنيه وان كتب تشو سنيه وان دي سنين اشو سنيه وان اش نلقى ولا قاسي كاري شوف je pars du principe, c'est-à-dire la liberté de la presse et la liberté d'expression sont les fondements de la démocratie. Et comme nous ne sommes pas dans un pays démocratique, donc on ne peut pas parler forcément de la liberté d'expression et de la liberté de la presse. C'est vrai qu'on a vécu l'expérience des années 90, bon, il y a une forme d'ouverture et tout ça. Donc les pouvoirs n'avaient pas encore les instruments, parce qu'il y avait une guerre contre le terrorisme, il n'y avait pas des instruments pour contrôler. Et malgré ça, il y avait des situations, il y avait des journaux qui ont été suspendus. Je ne vais pas citer tous les cas, mais il y avait le cas de la Tribune, il y avait le cas de Liberté, le Watan, parce qu'ils ont publié des informations que le pouvoir avait jugées sensibles à l'époque. Il y a le matin, l'expérience du matin. بالك مثلا كانوا كبير بالك كاينين كرا وقيسي سي الباسي تورا بالك يا نوفال بوليتيك سمحنا كي غمسنا الهضر الناس وسنيه وكشني يعني اسكي يا اون اميلوراسيون اون ديغراداسيون بارابور تمثيل تاكي Non, en ce moment, il y a une dégradation. C'est-à-dire, bon, je ne dis pas, je ne suis pas de ceux qui pensent, qui disent les rapports des ONG sont toujours, même les rapports des États. Hein. Bon, c'est vrai qu'il y a certaines ONG quand même qui ont suffisamment de moyens, parce que c'est lié aussi à la structure des hommes, de l'indépendance qu'ils ont pour réaliser c'est-à-dire des rapports qui essaient de se rapprocher de l'objectivité. On a vu quand même, il y a même des États qui font des rapports. Je vous cite les cas, même chez nous, le CNES qui était à l'époque de Mentouri, le CNES d'aujourd'hui, c'est pas pareil. Les gens à l'époque Mentouri, parce que la personne, le Mentouri, c'était quelqu'un d'indépendant. تمثيل تلقاك مثلا كريمه يهضر فلاس لونجي قلت ندى فلا بريسيون كي يعني لامان بوبليسيتي المونوبول ناين بيغي يغال ضغط في تمورتنا حسنت عملت ولا حاجه نظن هناك لا بروف لي جورنو ام كونوي من الخبر قارن دي تيتر كونتر ميال لا بوليتيك الغوفرنمون بصح وقيمني على سانتي بوبليسيتي سون دي سلوتا كارغورس C'est-à-dire, je ne sais pas, d'abord, le monopole de la publicité. Est-ce que cette publicité, est-ce que c'est en fonction, c'est-à-dire selon qui obéissent à des règles commerciales? Est-ce que vous savez qu'il y a des journaux qui ont bénéficié de la publicité qui n'ont pas de lecteurs? Ils sont invisibles. C'est-à-dire, derrière ça, les gens amassent de l'argent, ils font de l'argent. Et puis il y a énormément de titres qui ont pollué la presse. C'est-à-dire où le lecteur ne se retrouve pas. Il n'y a pas de visibilité dans la ligne éditoriale.
mais le monopole de la publicité, il n'y a pas que ça. Les pressions sont aussi autrement. Le fait que les imprimeries appartiennent essentiellement à l'État, c'est déjà une forme c'est-à-dire où les journaux n'ont pas leur indépendance. Après, vous avez aussi l'accès à l'information. Les sources, elles sont toutes fermées. Est-ce que vous avez lu un jour une enquête digne de ce nom dans un journal algérien? Il n'y a pas d'enquête parce qu'on est incapable, on ne peut pas faire une enquête parce que vous ne pouvez pas accéder aux sources d'information. Et puis il y a parfois des pressions indirectes sur les concessionnaires, sur les annonceurs ni privés. Parfois, on leur signifie, c'est pas écrit, c'est pas des trucs écrits, mais on leur signifie comme ça, comme quoi si vous donnez de la pub à tel ou tel journal, peut-être qu'on va vous faire un redressement fiscal, peut-être on va vous créer d'autres problèmes, ainsi de suite. Ça, c'est connu de tous, c'est pas nouveau. Après, c'est vrai que la presse algérienne n'est pas la Corée du Nord non plus. C'est-à-dire, on peut écrire sur des sujets, mais je suis entièrement d'accord qu'il y a des lignes rouges non écrites qui sont respectées pratiquement dans toutes les rédactions. Parce que si jamais tu te dépasses, eh ben, il faut s'attendre à des formes de représailles. Par exemple, des libertés, il y a des lignes rouges à ne pas dépasser des شوف نكيني c'est-à-dire je peux pas réduire le truc à ma personne parce que je ne peux pas porter de jugement aussi sur le comportement des journalistes parce que aussi la liberté de la presse, la liberté d'expression, c'est aussi un combat des journalistes eux-mêmes. Si vous ne croyez pas à ce que vous faites, vous n'êtes pas convaincu du combat, forcément, vous pouvez céder à certains espaces, par exemple. Mais à mon avis, personnellement, je n'ai pas eu de problème pour le moment. Peut-être qu'indirectement, il y a des sujets qu'on ne traite pas. Mais ils ne nous disent pas parce que c'est une ligne rouge. Parce que ils vous disent, bon, ça c'est un sujet qu'on ne traite pas. Mais bon, après à chacun d'interpréter à sa manière. Est-ce que ce sont des lignes rouges ou c'est pas des lignes rouges? كان حاجه مثلا كلام كبير كانوا كذا سي حسن دغلا غورك لين روجا كيما حضرنا كاكرا سي حسن دارك شي زغا انا غمز دانو ياكشيني اسكو تو سون كوم كوا يا اسك يا اون ليميت ديال القدمان وديال القداش والناس يا لا بور تو غاد نكا بالك ما دي باسال لي نوجيز ما دي فيميز ديال المشاكل وكذو دافو سورتو كي دينك مثلا كلام كبير مام لون جاكي ريبورتاسيون فالتير تهضر فلاس لي بوبليسيتي كي نهضر فلاس مام indirectement il y a des privés ou gardent tout garde notre solution les publicités dans des médias opposants dans des médias بالك ساعات مغنيسين مجال la politique ou dev. Non, mais le problème ne se pose pas en ces termes. Le journal déjà, la presse, ça n'existe pas. C'est-à-dire, moi, je ne crois pas à une presse d'opposition. Parce que la presse, il a un autre rôle, pas celui des partis politiques. Donc, on ne peut pas avoir un journal qui devient un tract politique. Un tract politique, ce n'est pas un journal, alors que le journal, il est là pour informer le lecteur, lui donner de l'information fiable et dont il a besoin, l'alimenter de l'information. Donc, le ministre le ministre le chef le maire avec un article diffamatoire c'est-à-dire tu deviens une menace, donc tu deviens beaucoup plus, je ne sais pas moi, donc il n'y a pas de respect des techniques de la déontologie du journalisme, de la presse. Mais que le journal déjà, son rôle premier, le premier rôle initial, c'est d'informer. À mon sens, il n'y a pas de journaliste, à moi qui n'a pas de conscience journalistique, et comme Makazid donc tout journaliste qui croit à ce métier doit se sacrifier, c'est un combat pour arracher l'info, pour avoir l'info, pour informer le lecteur. Donc, est-ce qu'à l'information et le lecteur, parce que j'existe grâce à lui. Donc, je ne vois pas de ligne rouge. Déjà, il s'aggrène pour écrire sur un sujet, et j'en suis sûr qu'il y a une ligne rouge de ça,
ماشي ديال الكذب تيدنيغ اسفكا لي ديكتور دونك جو نو فوا با لا ليني روج انا مثلا كوادا ويسيكولين لا ليني روج كي dont on parle donc quand j'ai quelque chose de fiable il est sûr اغرى لا كوادا même دي لا جوستيس كامل سكاسي دير واخا من الشرع كيداو انا سنديرها هذا ما سكت هذا هذا نديرو فيها الناس دي شيفر الناس دي دوكيمون ا ما بوزيسيون وقد عليك مثلا حسن تمثيل تقيد على حسن حاجه انا خاطر انا على ديبار لا جوستيس كان لي بن على بالك بالي ماشي تمثيل بوساقي قم كان كود حسن ولا مثلا فرس بدحوش اسي فرس يهضر ديك مثلا حسن تعمر في لا مناسقي الانترنت في لي جونو تمورتنا هذا جا نظن الانترنت يغال ستا زعما دينا ذم كان دايم دانا قارن دا شو سنيه هوان قارن دي سوفون دا لي زانفورماسيون سنيه هوان شنو هضره الانترنت كي ستا موان تريغ وغال دي دونيت باش ادرزن لا ليميت كي ليبرتي ديكسبرسيون ذكرت مورا بالك خاطر نكون امام يقال مام الانترنت سي سيرفيونس سي ديال الهضره شي كثير قلاواناكي لان دي بلوغور الجيريان لان دي الحبس لان دي جيرون دو باج فيسبوك لان دي الحبس خاطر ايزون في ان ستاتيو بالفيسبوك يناد لي دينس يناد شي تخمين يرا تاع الحبس هو تسعه بلوغ كيف سيت الانترنت تجور يرا تاعك الحبس الساقي الانترنت سيبري سي التيرناتيف فهمتي تقارن اني ذا يزمروا مدانا زي هزار ما يوفرا مو يسكن على ليسباس ديكسبرسيون سواء لا تيليفزيون او الجرنان يزمر زي هزار شو فيسبوك مي صار توجور لاندي لين روج امشي دنا من دو كلمه امشي كبرك حسنه عماره لان صار توجور دي لين روج اني ذا ما في باسي تنك ديونا لا جيستيس داير الا مثلا بادي عبد الغني بادي ستان افوكا أن إذا نساعد دي بون ريلاسيون يتخدم يزنا كزاف فانهم مزال إنك قريب إنك كنا نكمل جلسون تاعي إنك كنت تعطي لا روني دي شاك جوستيس شاك تريبيونال دي تمرت الجزائر 9 يناير يوم دانا الجزائري خاطر لاتير لا جوستيس لا ريلاسيون كو الفيسبوك سورتو الفيسبوك خاطر اللي توجور سيرفي زرار لا ميثود لا مانيير في تاع سنه كيدير لي ميلي دي الجيريان كي سون كونيكت مي ميم لي سيرفيونس يعني دينو الجنرال يهضر باش يتخمم هذا شو ميم لونج هاك مثلا فارس سي فارس ميم لونج ذكرت اسمه سين بوسماون بوكان هنا ساعه نغفل نتروك لوك لا جوستيس ماس ستان بلوغر ماس مرزوق تواتيك لان اكتشين دي فكايه تروك دوايض سايد شي الا مرزوق توات كان لو انا كذي الحبس الا يون استمام يا موازان شهد قرفيزان بون سي ساعه كيلكو موا ديال الحبس موندو دي بوتين سوفونيتي ديال اون شيرفي استمامي افيك كو استمام يا موا سنا فكسر زرا باللي اسمه ماشي ذا سلي انا سي انفورماسيون في سيد كنكا مي سي انفورماسيون كو كونفيرم زاكي كاين الشورى وإذا كيتسمح حسيس يتولي المغاربيه باللي لا لي زالجيريان يكشف من الحبس خاطر يخدم ستاتيو في فيسبوك اي مس مرزوق تواتي كامك تمثيلتين بيسك هذا ما فلاس لونج ياك مرزوق تواتي يخدم دابري داك تهضر لابراسيتو يخدم ان انترفيو افيك ان ديبلومات ايترونجي لو ديبلومات ايترونجي بالك اللي تاع دي ريلاسيون ديريكت تاع دي ريلاسيون ديبلوماتيك كي كرانت ديال الحبس فلما الا في الكونتوني يتحاسبن اش قلنا ندير في اللايكت باللي يخدم الانترفيو ذاكي لا جوستيس مازال طونشيره خاطر مازال موندو ديبو اسي حسن سي رازيك ما تنافرس بدحوش ثوركا يان لاني الجزائريين اثناك ذي الحبس اشي مي خاطر سن دي ستاتيو ديال الفيسبوك نا خاطر في كانت مورسن ديال الفيسبوك Non, mais en toute sincérité, je n'ai pas suivi les cas qui venaient de l'Académie. Mais par principe, c'est ma vision personnelle. Je suis contre toute condamnation par rapport aux opinions, par rapport parce que quelqu'un a exprimé une opinion personnelle. Là, c'est une position de principe. Mais à mon sens, je n'ai pas suivi le cas de blogueur dont il parle,
c'est carré, c'est un mandat de dépôt. Puis l'autre aussi, je ne savais même pas, je n'ai pas suivi le. Est-ce qu'il y a une pression sur les blogueurs, Hassan et Mourtena? Est-ce que les blogueurs, tu as fait mention? Je ne vois pas sur le truc de Facebook. On voit des critiques assez, on voit même des trucs, des chansons, on voit des trucs, parfois des clips sur un tel ministre, sur un tel pouvoir, sur des personnalités politiques, sur je ne sais pas moi, un tas de sujets qui, peut-être beaucoup pensent que c'est un tabou. Mais on voit des gens qui s'expriment sur Facebook, le plus normalement du monde, mais voilà, il faut dire, faire la justice, تزرد تبين ونتواليزم يعني ماشي ديال ادميني ماشي سين ماشي ثلاثه ضربت الشنير qu'est-ce qu'ils disent, qu'est-ce qu'ils pensent, mais nous n'avons pas vu ça. Mais après, il y a des trucs dans chaque pays, il y a après de ce qui peut relever de la sensibilité, de la sécurité, de la sûreté de l'État, qui puisse apporter une menace à la stabilité même du pays, parce que je peux donner des exemples. Des États comme les États-Unis, l'Américain, mais ma des militaires qui étaient engagés dans l'Irak, quand ils commencent à parler de ce qui s'est passé, de ce qui a été fait, de ce qui s'est passé, ils se sont retrouvés devant la justice avec des poursuites judiciaires. Les gars américains au Canada, c'est l'Irak au Canada parce qu'ils ne pouvaient plus mettre leurs pieds parce qu'ils sont sous la menace, parce qu'il y a encore après des sujets qui puissent apporter un truc à la stabilité du pays. Là c'est des trucs de souveraineté sur lesquels ils ne peuvent pas être des sujets comme قيمكن حسن كوداسي كان كبير عند نغانا لا تمساتيكي لي بلوغور هضراني يمكن تقان كرا يمكن ديك مثلا فارس بدحوش نسيت تولي ترى لي بلوغور سون ميم مناسي يعني زعما غادي نشوف وانا طاسي فاني مثلا الحباس نا غنمشي شو تسمى تمساتيكي كتشين كان كبير يروح انا مثلا كان كبير دوغالا مثلا فارس بدحوش ما شغالي اسي فارس يعني كاين فا دوغالا لا بريسيون كاين لا بريسيون البوبليسيتير طاسي دينا ميم لونج قلت ند ميم ثورا لي كومباني بريفي تختارني مو يتسكني لا بوبليسيتي خاطر هي دي بريسيون في السنوز مرات في كذا لا بوبليسيتي في كذا سوردين ان اورغانيزم يعني بالك تكريتيكي هذا فو تكريتيكي لا بوليتيك ودافو تشينام ثورا يعني تمثل تاكين لا بريسيون فينونسيير كومون با افيكتي مزما دينار لا ليديتوريال لي جورنال C'est ça, quand la démocratie, la démocratie de façade, même les compagnies, les acteurs économiques, ils sont positionnés politiquement. يعني au lieu de يخدم la publicité نسير واحد يزر الأفراد اللي كريديت يعني يخدم السيستم هذي إلى لامبوزيسيون اللي إذا كيجي إلا قد خدمنا بوزيسيوني ميزز سواء أقلك يزين أقلك لا ديفيرتيريو سي بور سا نتني لي كومباني ايكونوميك تسقوزن في شي تسقوزن تاعهم لسان بروبليم دونك دون شمن قد نظام يعني إلا لي مونت لي زورغان اللي نتكلم تاع البوفوار سينو هذه تاع طونك اكتر ايكونوميك هذه تاع لي بروبليم سي بور سا شمن نظام مثلا نخدم مثلا فارس بالك ساكرا في نجمتنا فارس دوغالا سي حسن عمار نقولك مو شغالي فا يعني ثورة لو رول انكي بالك انا تمثلت نظن نغالا لا سوليداريتي لي جورنو انا لي جورناليست مزما دينيغ ايمي ضغف يعني بالك ماشي سيكتور كي حوزان المونك سوليداريتي تاسكي حرش يكتاشين تمثلت كي نم ثورة لا سوليداريتي لي جورنو نا لي جورناليست ما لا يوني ساغ في الناس تعاون انتويا ناس كي مونك de solidarité جالس حسن oui la presse non la presse quand le journaliste il est confronté à une situation
difficile, un problème, je ne sais pas moi, de quelle nature qu'elle soit, il y a des organisations, des associations de journalistes qui font des communiqués, qui interpellent les parties concernées pour justement trouver des explications davantage, être solidaire avec la personne concernée qui a un quelconque problème avec la partie la partie. Il y a quand même des cadres un cadre يعني شي حسن تورا يعني حسن شي اسمح لي كانت ورا يعني سوليداريتي تسمعون كاع السن مشكل ولا ليبرتي نجوني جانا نظن سان كريغ فلان افيك لا جوستيس افيك لا امبرسيون يعني تورا كم كوت تسمعون كاع السن هي يمكن معاونه كاع السن. Oui, oui, le cas Bonassi Smith de pas mal de journaux, que ça a des problèmes, on peut même l'affaire dite, l'affaire Khabar, qui a racheté le groupe Civital, la filiale Nins pour racheter le Khabar. Tout le monde, Ito-Corona, se rappelle de cette vague de solidarité pratiquement. Est-ce qu'il a un syndicat, c'est Hassan? Et justement, il y a un syndicat actuellement. Il y a deux syndicats. La presse, mais il faut les réactiver. Il faut qu'ils fassent. Et puis après, la réactivation, pour qu'ils soient actifs, réactivés, il faut que l'adhésion de tout le monde. Il y a le SNJ, par exemple. Le syndicat national des journalistes, SNJ, il y a aussi le FNGA d'Anahid, c'est une association d'Anahid, c'est un syndicat de journalistes. Il y a deux syndicats reconnus. تعطيك صح سمي مثلا حسن تمر تنمير تم قرات دوغلا ساغا ان في وصرفات الفرحه مقرا ساك مثلا حميد دراج وكذا مغنازي ساتيتي لانه كود سيتيزي وزي حميد زف لك ما فاسيس حميد لك مثلا مازال كل وانا زرت الحرمه ازول احنا نسي حميد تنميتي كيك مثلا حميد تمس كان صراحه من شيني فوزا تاكتيفي انا طاج ديال الفيسبوك ديال لي ريزو سوسيو طاسيدي هضرنا يعني كومون ميان بريسيون في لي بلوغور اللي تمورتنا تقعدنا دينا شو سني هوان ويا محسن تعمر لك الكونترا مش كتصور شو تسالسون ديال الفيسبوك كتحسوا يعني قاد تجو سني هوان يوم تتليبرتي دي تمثال تاكي تشيني ام كثورات تمثال تاكي لي بلوغور لي زاكتيفيست تاكي ديال لي ريزو سوسيو بارابور تيلي اللي ياكين البول كنشوف هكا بيني ما المقصود لا ليبرتي ديكسبرسيون اون جينيرال يسمى اول سمته يتنبر وفوندامونتال كونساكري دون لارتيكل 19 دي لا ديكلاراسيون يونيفرسال دي droits de l'homme ودي الا دي لارتيكل 19 صافي دير من المقل الاشتكوا ديال كان دي 10 سنين كيتيكور هذا شوف ممكن انا المقل يا با دي بيرتي ديبرسيون الجيري ديبي 62 على مدى الساعه هذا بغا من المقل سي سكو سمين اي لوفرتور ديموكراتيك سي 89 على مدى الساقي نتولي باللي يا با بوكو دو شونجمون بارابور يعني 62 جوسكا 89 دونك كي تولي تمثال اسكي ان ديموكراتي دون سو بي خاطر ما المقل لا بريس لا ليبرتي ديكسبرسيون ديال اليوم السبت c'est un fondement de la démocratie. Tu il n'y a pas de démocratie dans ce pays. Donc, je peux dire que il y a des rapports qui on ne vit pas dans une démocratie. Donc, le fait qu'on ne vit pas dans une démocratie, donc il n'y a pas de petites presse. Parce que dans les petites presses, elle est liée avec le pouvoir. Même au il y a quatre pouvoirs. Le pouvoir exécutif, le pouvoir بس هذه الجنة هاسي دراس محي كانك مثلا دراس بس الجنة ظن يمكن دينك مثلا حسني تعمركم إنك تورد لي كاريكاتور تورد لي زارتيكل بالك كتنسلق صحة في لا بوليتيك ونبذنا الحكومة في لا بوليتيك وذافو يعني كمان هي دي كريتيك كذا لي جورنال اللي تمرتنا. Oui, d'accord. Il y a quelques journaux qui font un travail. Mais il y a ce qu'on appelle des lignes rouges. Parce que le pouvoir est fait. Il y a des points faits. Par exemple, vous ne pouvez pas parler de la maladie du président. Est-ce qu'il y a un journal, par exemple, qui a dit, par exemple, voilà l'application de l'article 62, par exemple. Il ne parle pas de ça.
Il y a un autre point, par exemple, il n'y a pas de la presse, parce que la presse, pour parler de la corruption, c'est une ligne rouge, il ne parle pas de la corruption. Parce que oui, il parle des personnes, il peut parler d'un ministre, il peut parler d'un wali, mais il ne peut pas parler d'un système. Mais est-ce qu'il parle du système? Ce n'est pas les personnes. Alors, c'est le système en général. Le système est le système qui vient à la corruption. Parce que le rapport qui est l'Algérie 136 sur 180, donc le ministère d'Avant des Pesquelines. Mais il a ce qu'on appelle l'étranglement financier. Il a ce qu'on appelle par exemple la pression sur le plan économique et judiciaire. On a des blogueurs, on a des blogueurs qui sont en prison. Donc, le problème c'est que j'espère que j'ai une la liberté de presse dans ce pays, la quantité. Il y a des chaînes de télévision en Algérie, oui, mais les chaînes de télévision qui les partis politiques, on était dans un parti politique unique, c'est qu'on est dans un parti politique unique élargi. Après, c'est la même chose. C'est que les gens qui ont c'est qu'il une télévision, mais toujours unique. Toujours le de la télévision unique, toujours le journal unique. معلش حميد نعنيك فاكا سقسان قالوا فيها خاطر قلنا راه وراكي هضروا في سي 2014 يعني ابري العهده الرابعه مزمدنا القطري موديل مسبوط في اللقاء سكوسنا ميتسوليا ان ديغراداسيون دي تمثال تاعي شتينا علاش كحصل يعني اسكيا امبرسيون مقروث ان ديغراداسيون كثر بارابور ارزيك نا ثوره نازيك كيف فهمت تحصل تمثال تاعي سوتو لاميلوراسيون لا ديغراداسيون اللي داروها كاين تغامسه. Il n'y a pas d'amélioration des paroles comme ça. Parce que nous connaissons l'amélioration des paroles comme ça. Il y a l'amélioration des domaines névrales. Je donne un exemple. Les masses des médecins résidents, les revendications des enseignants. C'est une expression. La masse, c'est une expression. Comment un petit peu réprimé. C'est quelque chose d'expression. Donc, il n'y a pas d'amélioration. Depuis l'arrivée de Bouteflika à RSEC, il n'y a pas de petite presse. Mais nous connaissons entre le moment de 91 jusqu'à 99, malgré on était du moment où il y a les rapatriés noirs, c'est du terrorisme, il y a la presse, c'est des grands journalistes qui sont tenus. Si on parle de Saïd Makbel, si on parle de Tahar Jawoud, etc. Il y a la qualité du journaliste, en plus, la liberté d'expression du moment. Mais depuis 99 RSEC, ده وخر إن وخرج. ده اللي على القرن غلط له بين 89 jusqu'à 99. ده وخر وخرج. J'espère que c'est quelque chose d'intuitif, c'est quelque chose d'intuitif quotidiennement. Donc de là le rapport avec eux. Après aussi pour Farhan, ماشي في كلاسمو، même كلاس الدوسيان. والفرحانة parce qu'elle الغير العربي ديال بلاصني راه ديال بلاصني ذيك الوليه شفت يدير ذيك اللوثه شفت يدير لا رياليتي شكون بغيت كانك مسؤول وقلت لك ارجون لي بيي كي سون كلاسي بريميي هذا والله باش هكذا الكلاسيات سيدي راني باغي بس ساعه راني في السوق البارلون انت ما قلتش لي ميور بيي النيفو دفين هذا سي دي بيي ديموكرات dans tous les domaines ونجبرك كيفاش وحنا في الدومين اللي فهمك سي حميد درج فهمك يعطيك الصحه يعني سواء شنو تاعتي لكن تغامسات الشود دوك لا ديموكراسي الشود النيفو في تمولاك تنمير ثم قراطيك مثلا شكرا غم كدنا مثلا حميد درج وكذا مغنى ساتيتي لان كذا سيتي زوز شكرا طاسيت مثلا دينا نساكي كانت مغلين سنه في تمثلت تلاقين تغامسا مثلا كريم كبير انا غماس ليبرتي مثلا حسني تماره دانا غماز داني لان كذا سيل زير تمناتو تسوغالا بيان سور مثلا فارس بدحوش وكذا مغنى زينا نزل فم بومدانيون نطبقوا كذا جيل جديد ديال الكودي سيل زير كنا مثلا كنشكر طاس ميت قام دوك نعم دينا قبل ربي السلام عليكم.